Okay. I'm recording, huh? The woman doesn't like it. Come see here first. One second, I need to make a video of this. هذا المنجم، هذا هني إعادة تدقيق على اللي طلعونه. شوفوا هني يعيدون تدقيق. Yeah, I'm coming, I'm coming, I'm coming. ها؟ Scan close? Okay, I'm coming. إيه، قال لي أنا صرف نفسك، تعال يبغى أسكر عليك الباب. خل نروح نشوف منجم أول شيء. ما نقدر ننزل داخل لأنه وايد وايد عميق. بس أوريكم ال operation كامل. Não, aí quebrou aqui هني المنجم. 20 metros e aí fazendo trabalho. How many meters under now? 200. 200 متر. secar. يعني اغسل ايدك انزل. 200 meters down. There is wood on the. Oh, that's stop. Okay. No wood. It's for like hose, hose. Yeah. يدشون من الفتحة اللي For air شفتوها and هذه، شفتها؟ هني يدشون من هني حق هني حق محطة الوقفة. هني شغلهم what is شو اقول له؟ Tudo bem? Tudo bem? Tudo bem. منجم هني شغلهم الرئيسي، يطلعون الاغراض يودونها برا هناك. وهني هذا بس العمال ينزلون تحت. وهذه They're working now or they stopped working now? They're not working. Today's holiday. Today's holiday. اي صح، اجازة العمال اليوم. عندهم اجازة العمال. وهذه الماكينة اللي تنزلهم وتصعدهم. Okay. وعمق عمق هني. ماكينة ضخ اكسجين، ماكينة ضخ ماي. Tá fazendo trabalho aí no meio. Eles estão trabalhando, não. Então. عندي اسكر. Operation كامل. Tá beleza, irmão. Como é seu nome? Muito obrigado, muito obrigado. خلنا نطلع نوريكم ما ادري لابسها عدل، احسها قاعد تختض. اي كذي تمام. كذي لبستها عدل. شوف هني الشغل. هذا ما يحكي كله. Ei, se aparecer o guichinho, me avisa. شوف هني يعيدون تدقيق، يتأكدون في قطعة طافتهم شيء يكسرها. نوريكم هناك. شوف عندك هني، شوف خفيف ولا شيء تقريبا. مايك هني اغلبه. É o que vem lá, onde tá produzindo. شوف هناك إعادة تدقيق بعد الاستخراج، وهم نفس اللحظة يطلعون يحطون مجموعات تصير ويشيكون على الشغل. شغلهم هني، شوف كم عامل يشتغلون هني. شوف كل واحد فيهم هني، شوف كم عامل يوقف عليه. شوف هني كل واحد في أكثر من عامل يوقف. شوف كم بلاستيكة موجودة. شوف كم بلاستيكة موجودة هني. كم بلاستيكة موجودة. E aqui, sabe de quem é essa mina aqui? شوف كم بلاستيكة موجودة. Conhece? Não vai lá e fala bolinha. ما شاء الله وايد عمال يشتغلون هني. ذبحنا ماتيوس، ذبحنا. العيوز ما تحب تتصور فما راح اروح لها. شيخ عايش هناك. شوف كمية الأغراض اللي يشتغلون فيها. عشان يطلعوا لك كم حبة زمرد. شوف كمية، شوف هناك العيوز قاعد تكسر. Okay، قاعد تكسر تطلع كم شغلة. هذه مجتهدة فيهم، اللي حتى بالإجازة تشتغل، حتى بالإجازة. ما أدري الكاميرا لقطتها ولا لا، أنا قاعد في وجهي. Tudo bem? ما في شيء. قلت يمكن أصيد شيء. Yeah, let's see. I always like to see something. This from the mine? Yeah. So you want natural stuff? That's you're gonna see now. شلون طالع يقصد، يعني شلون طالع من المنجم؟ Eu tava juntando e ia vender hoje com من غير ما يكون مغسول، من غير ما يكون شايلين منه الاغراض ولا شيء. هذا اللي يقصد فيه natural. يعني شوفوا شلون كذي لما يطلع لك كذي على حطته، مو مغسول، كسرات من المنجم. يعني شوف. I broke. اي هذا مكسور من المنجم. pedaço aí. Aqui era só assim. Yeah. في بياض، شوف على الجوانب في بياض. Só deu as casquinhas, né, bom? É. Yeah. Aqui ainda vou cuidar. Tough também, white, tá yeah. vendo, ó? Ó. Tough white. Yeah, but see it like this. See it Aqui, like César, ó. Tá vendo? Aqui é uma, aqui é outra. هذا حلاوة شوية، مو وايد. Tem هني uma في بياض resposta خفيف، aí. يعني لون فاتح شوية. الجوانب دائما حلوة، بس الراس ما يكون ذاك الزود، بس الجوانب دائما حلوة. This is one stone here. And then it's, yeah. Esse pedrinho tava Aí, guardando ó, aí, حجر، eu joguei ماكو no baú que parou aí, né? شوف. Tu trabalha aí? ماكو شيء، ماكو شيء، Eu trabalho na manutenção. ماكو شيء. Aí eu- قال في حجر هني بس ماكو شيء. Tá com 200 e الهيئة بس مو 50 حجر. metros. ما يكون هذا. Quantos guinchos? Três Sim. guinchos. Okay، يلا اتوقع شي خلصنا. خلونا بس نشوف هذا ونشوف الاسعار. اتمنى يكون عرضت لكم يعني short video حق الشغل والمنجم واستخراجهم، موجود في المخزن عند صاحبنا، وراح نشوف اكثر من مخزن حق اكثر من استخراج، ويمكن نطق هذه سعرها زين. Mas a região é bonita, Graúna. يلا السلام عليكم. É, eu vou fazer igual o povo faz aí, cola.